شرکت حسابداری پی بی اس با مدیریت رضا و نازنین هوشمند، خدمات حسابرسی و امور مالیاتی، تنظیم صورت‌های مالی و تهیه طرح‌های تجاری با 20 سال سابقه در ونکوور و 3 شعبه فعال در نورث شور، برنابی و ترای سیتی. تلفن 604-990-6668. من مهناز کاووسی هستم، مشاور املاک از شرکت ریمکس ماسترز. مهناز کاووسی، مشاور املاک در ونکوور بزرگ، ارائه دهنده خدمات خرید و فروش املاک مسکونی و تجاری. تلفن 604-779-4146. خوشبختی ثمره آگاهی است. این شعار ما در کلینیک روان درمانی و مشاوره خانواده است. من پوران پور اقبال با همکاری یک تیم 10 نفر از متخصصین در خدمت فارسی زبانان عزیز در ونکوور بزرگ هستم. To communicate about what Coquitlam has become
And what fulfillment has come to mean to us. I was born in this community. My mother was French-Canadian, my father Scottish, so I'm a bit of a collage. Our children, my wife is Italian, so our children are even more of a collage, and our community has become truly a collection of magnificent art from around the world that has come to live here. People from around the world, cultures around the world that have come to join us and celebrate their cultures with us and celebrate their heritage with us. It's an amazing evolution of a community that, as I was growing up, it was either French-Canadian or English-Canadian with very few other visible cultures. And today it's so much different. So I'm not going to talk anymore. I do want to express apologies for a number of members of council. I know that Councillor Terry Tamer and Terry O'Neill are both at the Cultural Services Advisory Committee tonight. I gather it just ended a few minutes ago, and I think they're both coming over here to participate in this. But all of council joined with me tonight, and thank you all for participating. Thanking the Evergreen Cultural Center for the tremendous work they do in our community. Thanking artist Mr. Stewart. Thank you. For the contribution that you made so many years ago and continue to be making. And I, again, greetings to you all on behalf of all of us. Exhibitions that's ever happened, because as far as I know it's the first user generated exhibition. It's incredibly risky for it's amazing for a public institution like the Evergreen Cultural Center to have this professional gallery space handed over to the people of the Tri-Cities, the people of the Kashilim, and essentially this space is empty. It's got beautiful colors, which is very exciting, very playful, but essentially the space is absolutely empty, which is unheard of, to have a gallery open with no artwork in it. So it's an exciting space because it is becoming a gathering space of the city. And people are leaving little pieces of themselves. Even tonight after the collage party, people have left a little piece of themselves here. And the area that I'm most excited about personally is the history wall, which is where people are bringing in artifacts of their lives. And they're literally leaving these artifacts in the gallery, on the wall, and we're saving it for 25 years' time. Each person's writing a little story on it, and in 25 years' time, we're going to bring out all these artifacts and recreate that wall exactly as it is on the 28th of August when the exhibition comes down. So it's exciting because it's potential. Nobody has told anybody what this exhibition is. Nobody's put in place what the exhibition should be. There's no boss. People are the bosses.
So the amount of potential that we have to create something exciting is unbelievable. So today on the first day, I'm full of just excitement because I can see in my head where we're going. خوشبختی ثمره آگاهی است. این شعار ما در کلینیک روان درمانی و مشاوره خانواده است. من پوران پور اقبال با همکاری یک تیم 10 نفر از متخصصین در خدمت فارسی زبانان عزیز در ونکوور بزرگ هستم. کلینیک شنوایی نوبل در وست ونکوور با مدیریت دکتر رحیم قنبری. ما در کلینیک شنوایی نوبل در وست ونکوور آماده ارائه خدمات تخصصی در زمینه شنوایی و سمک هستیم. شماره 1475 مارین درایو، تلفن 604-281-1475. حروف درشت تابلو رو خوب می‌بینی؟ نه. حالا چی؟ نه. حالا چطور؟ بله. خواب کودکی رو گاهی میبینم، ولی مثلا من اون موقع چون یادم مادرم برام یک قصه های جن و پری تعریف میکرد که خیلی خوف انگیز بود و اصلا من ترس خوابم نمیبرد واقعا. من الانم خواب میبینم ولی خوابم یادم میمونه اغلبش. مثلا یک خوابی که میبینم از وقتی شهری شدیم، مثلا اغلب خواب میبینم ماشینم رو یه جای پارک کردم نمیدونم کجاست، بعد دنبالش میگردم. یا یک خوابایی میبینم که اغلب گم شدم، مثلا توی این شهرهای بزرگ مثلا راه رو پیدا نمی کنم، بعد از این پشت بوم میخوام برم به اون پشت بوم، بعد در خونه ها بسته است، بعد از ناراحتی و اینا بیدار میشم. ولی اینکه از تو این خونه به اون خونه، از این پشت بوم، از این راپله ها، بعد جاهای تنگی بودادم رد بشه خیلی به سختی، این خواب رو من اغلب میبینم. پایاب لزراه بیابان رسیدم، بشمرد دانه دانه کلوخ خراب او، برده به سر به بیخ گیاهان و آب تلخ. روزگاری حدیث نبض زائران چنین بود که به راستی راه درشت ایمان را به پای خونین صبر در می نوشتند. اما امروز اگر ایمان همان است، زمان همان نیست. و امروز اگر چند آدمی فاتح دور پرواز آبها و آسمان هاست، در کعبه ایمان خیش خاک ساری می کند و چون بر آستانه سنت می گذرد پیشانی بر خاک می گذارد.
ما خراسانی ها زبانمون زبانیه که خراسان بزرگ زبان دری هست. بعد اماممون امام رضا علیه السلام که خراسانی ها بهش میگن سلطان توس. دهقانمون فردوسی توسیه که به قول شاملو میگفت از ملتی حماسه ای ساخت. پوستین دوزمون نادرشاه افشاره که از اونم از تو ایل اومد بیرون و افغان ها رو از مملکت ریخ بیرون و سر و سامونی داد به مملکت. خشمالمون یغمای نیشابوری شاعره که ملامون حاج ملا هادی سبزواریه که فیلسوفه و هنوز کتابش در خارج تدریس میشه. دبیرمون ابوالفضل بیهقیه که بزرگترین تاریخ ایران رو نوشته. چه میدونم مستندسازش منم که از توی چادر را اومدم. فردوسی اکنون سخن یادگیر، سخنهای شایسته دل پذیر. الا بسی رنجو بردم بدین سالسی، عجم زنده کردم بدین فارسی. الا خراباد آباد و گردید خراب، زباران و تابش آفتاب. هنر و اهل تفکرن، حالا هم از فیلسوفش و شاعرش و نویسندهش و فیلمنامه نویسش و کارگردانش، برای اینا باید صاحب یه تفکری باشن دیگه. و اون تنهایی که در خود آدم هست و در بیرون بدن نمود پیدا میکنه توسط کار آدم، اون محافظ ضمیر هر هنرمندی یا هر نویسنده یا هر شاعری هست به نظر من. و اون قاعدتاً هیچ چیزی نمیتونه باشه غیر از شخصیت پنهان هر کسی. شخصیتی که شما ممکنه نتونی بگی. منتها خیلی آدم ها هستن که خودشونو سانسور میکنن و نمیگن. بعضی ها هم میگن. گفت اون یار که زوگش سر دار بلند، جرمش این بود که اسرار هویدا بود. فکر میکنم، اغلب فکر میکنم، ولی خیلی نمیترسم از مرگ. چون ذهن فیلمسازی دارم، خیلی تصورات چیزی دارم، یعنی در حالت هوشیاری و بیداری و عقل کامل خیلی به مرگ گاهی فکر میکنم که چی میشه، چه اتفاق، چجوری میشه. به قول یاد اون شعر حافظ میفتم که میگه پیاله بر کفنم بند تا سحرگه حشر، به میز دل ببرم حول روز رستاخیز. به هر حال حول داره دیگه روز رستاخیز. حول قیامت که گفت واعظ شهر، حکایتی است که از روزگار هجران کرد. یعنی بالاخره ما هم که یادمیم از اصل دور افتاده دیگه. این هجر همیشه با آدم هست. یک قمای نوستالژیکی گاهی با آدم دست میده. من هر وقت کوه میرم اصلا بیشتر به همین خاطر میرم. از بالای قله ها بالای بلندی ها رو خیلی دوست دارم. مثلا ته در رو اینا رو خیلی دوست ندارم. مثلا دیگه درکه الان مدت هاست نمیرم، یه جایی میرم که تو ارتفاعات باشه و خیلی دوست دارم وقتی از اون ور نگاه به دنیا و مافیا میکنم. اونجاها بیشتر بیاد ابدیت و مرگ و نمیدونم اینها فکر میکنم.
بیشتر تنها هم هست آدم. تنم در وسعت دنیای پهناور نمی گنجد، روان سرکشم در قالب پیکر نمی گنجد. من اصلا از این گفتگو آشفتگیه، باید ببخشین. من اصلا از این گفتگو بالاتر است، اما به گوش خلق از این حرف بالاتر نمی گنجد. نشانه قبر مگذارید بعد از مرگ یغمان شهاب تارم اسرار در مقبر نمی گنجد. منتها این هم ساخته نشد متاسفانه. بگیر جانم شما عرض کنه یک سری دیگه هم هست که اینا کچی شباست. این هم که نسخه های اولیه همون مدینه فاضله است. به هر حال گفت که ما کار خودمونو کردیم، کاری که دیگرون باید بکنن نکردن که به مقصرش ما نیستیم که. یعنی ما برای یک جایی، برای سیما فیلم، برای فارابی، برای مدرسه کارگاهی هنری حوزه سناریوهایی نوشتیم که در جلسات خونده شده، همه تایید کردن، گفتن خیلی خوبه، منتها همه بایگانی شده، ساخته نشده. خب دیگه تقصیر ماست، ما چکار باید بکنیم؟ گفت که ما همه کردیم کار خیش را، نوبت تو شد بجنبان ریش را. یکی اون داستان معروف مولانا هست. پای برشنه که من این جمله شو یادم مرحوم سیف الله داد، اون موقع خطی بود، خوندم خیلی از این جمله که یه بار دیگه برای شما تکرار کردم خیلی خوشش اومد. اون اینه که هر رهروی بر کره خاک جای پایی از خیش به جایی میگذارد، چونان رد پایی برشن وای اگر طوفان بوزد. این درست حکایت ماست که وقتی بمیریم اگر طوفانی که بیاد، یه سیل بیاد، یه زلزله بیاد، دیگه کی میفهمه که یه آدمی یا عمر چه کاری کرده اینجا، یا کاغذه یا تو کمد یا تو این پوشه هاست و فیلم نشده. حالا فیلم هم شده بود تازه، ممکن البته اون موقع تو فیلم خانه مثلا یه ذره اگه محکمتر باشه در و بلنگش بمونه، مگر نه که نه.
علیرضا فدایی هستم، مشاور امور مالی، سرمایه‌گذاری و بیمه و نویسنده کتاب پرسونال فایننس مستری در خدمت فارسی زبانان عزیز ونکوور بزرگ. شرکت حسابداری پی بی اس با مدیریت رضا و نازنین هوشمند، خدمات حسابرسی و امور مالیاتی، تنظیم صورت‌های مالی و تهیه طرح‌های تجاری با 20 سال سابقه در ونکوور و 3 شعبه فعال در نورث شور، برنابی و ترای سیتی. تلفن 604 990 6668.